تم دك حفت ما أوزع ولا تم السم خطأ ماني كون لهم نجرني إذا حدا جني زي دبرتي أنا أو تملس دبرتي أنا حليه تقرأ تقصلي أتيلكم never تقرأي نايدك عدواديا تقرأي نايدك عدواديا من سوء من سبيتي نجرني من سوء من سبيتي من يغصره مرح غيرك وا عالم زغرمو دمزز دبرصيون كمرح حزب تግራይ እዚ ሁሉ ጉድ ተፈጽሙ ህዝብ ትግራይ ፕሪቶሪያል ምፍራሙ ንሕና ይንፈልጥ አይረአናይ ካብ ትፈልጥ ተወደአና ነይርካ ማለት እዩ መንጀሪ ነው እንኳን ይፈልጥ ካታ እንክልል ሲ አይነወርኹይ ዋ አይነወርኹይ አይሰማዕናይ من سديد وما ينفلጥ ታይት ነርካ በቀደማ ከፊል ካምስ ገታቸው ፕሪቶሪያል ህወሓት ፈሪምት ለይ ነርካ እንኳ عدي فلطخ تفرمه كاب تفلط نيرخا تصمتنا نيرخا مالتي كنودع مالتي نغرو تمودع ابي اصلكم اللي انديهم عد دناغركم ما انديهم ان استدفركم من انديهم قاتلكم انديهم سرقكم انديهم ورارعتكم انديهم ناي سب نقد جمركم انديهم اتي صنتتنا حزب تግራይ قصيل انديو جزاو من محدار يفلطو درق خمزلو طميت كمزلو عبرجل حبيكم حزب صنتكمو نبوليتيكا تسرحلو اصون برتا حزب صنتكمو من ريبورت يمصيو حزب كمي كمزلو من ينغر گتاچو ردا بيقبلي كورد بعلو من غيرو من خم ابي عد ترا يفلط بمحاورو كيمص هي تايداتو نرخم سخم تموتو للخم كگتاچو سلدمرحكم للي لا موت سبلا رخاسي گتاچو سلز مرحك አለይ ወጀራት ትሞት ለለኻሲ ገታቸው ስለዝ መርሐክ አለይ ራያ ትሞት ለለኻሲ ገታቸው ስለዝ መርሐክ አለይ አበርገለ አጽኻ አደታት ዳህለቅኩም መንሲ ገታቸው ስለዝ መርሐን ለለይ ከሙዲው ወድን ጥሩ ማዓዝ መጪና አዲስ አበባ ፈልጥዎ ይኹም ነግረካዶ አምዲያ ወጪው መስሪተለኹ መስራት እየክብለካ ከሎ ካበም ጽኻየውሎ ንምንታይ ወሎ ንምንታይ ነው ድራያ ስራሕትን ዋዕሊ ወስዶ ንምንታይ ናይ ሓደ ብጻይ ስራሕትን ዋዕሊ ወስዶ ንምንታይ ድምንጥል ንክብሩን ዋዕሉ ኸይ ሙጥነዲ ትማሊ ሃዲሙን አዲስ አበባ መጪውስ ብጾቱ ነው ለውከ ሙሱ ሓደ ቆዋም ነውረብ አይወጪ ትግራይ ናይ መንያ ናይ መን ይከውጽይለም ካይ ወጪ ወዳን ጥሩ መጪ ነብስ ኦኬ ጸገም የለይና ولك سلازي وجي مسراتي يكلك كله كنده انفست كم نغبرلم لنا كوص كلو كي صقمه كاجو خنالنا بزي ايخات وص بزي ايخم تخد بزي ايخم توصنالنا سقيلم يم دوديلو وصي بقى سويلو دوديلو وصي بقى انبر علملو حسب اما قال تمزابلتي ينالولو بشم تمزابلتي لشقطو سبات لما عندي لامنا ودورة دبيراو سيرم أتم ودورة دقنا قات أمي تغني بجامع كوق قدين حاسبا نيران تغني قابل مغصالين دقنا أفتي سلم أوصل في لنا برا قدات إدني تفلتي خوري اللي زمسفي إدني مسفي الصعيدة الحزان ምናምን ካውለሎ ብዙ የንካዳሊያ ብዙ ለሌ ጭራሃ ሐምዝልን ግንባርን የምትሉ ብዙ ላይ ጭራሃ በግንባርና ተፋፋ ያላውስ ጊሄር ገለ ብቻ ልተወና አደበ ነይሩ ነገር ግን እዚህ አብል ዒሊ ህዝብ እንደርታለለው ንዕቀት በተለይ ብስም ተመዛበልቼና ላወሉ ሽቅጦ ደቀ ካድረይ ናህዋሓት ጫፍሪ እስከ ሕዚ ናህዋሓት ስልጣን ለመቅጻል ለኸዱ ወለው አካይዳ እማ ህዝብ እንደርታ ላማቶ ይኸዳ ናማቴ ወራራ አመሬቱ አመረበቱ አዱ ሰላም አሲነን ሐምዝ ገረን ይደንጽ ያለው ማለት ነው መነሰ እንደርታ በቀደማይ ግን መሬቴ ውርሪ ስለበላ አብደውሪ ከባቢ አይ ዶማም ደም خلص ካልሆን ካልፍስዎም ቃጦይጣም ዘዊጣም ሓድገም ማለት ነው ደቀባት ሕዚ ታይል ሁሉ ፖለቲካ ላይ ዞም ተመሳበልቲ አይን ምላሲ ወይ ከመላሱ ድሌት ለውላም ምናል ደብረ ጽነት ተሐሳስባ ሆነ ኢሎም ለህዝብ እንደርታ እቲ ህዝብ እንደርታ ምትፋስ ለላወዮም ተመዛባላይ በህል ኃይሎም ጨመው ልዕሉ ዶፍ የሙሉ ነው ከንዳ ገይሩንዮ ድሓር ማጋጓሓት ትሕስተለሎ ወረቀት ክወዮም
بعرست بخونيو اندرتاوي طفيق خديو همنا تنخس نهبي معناتيو ازي اتحساس لازي قدمنا سلالنقحنايو او لعل حزب اندرتا لخوض له اكايدا ان هنا نكونو ناينا نقالو سولينا سلازي ስደተኛታት ልኾኑ ተማዛባት ልኾኑ ናተማዛባ ላይ አተሐሳስባ ናተማዛባ ላይ ሽግር ሒዞም ከፍኩሉ ሽግር ልባህለለ ካውል ሓለፈ ግን ልኸዱ ወለው ናይ ህዝብ እንደርታ መሬት ለመውራር በሲስተማቲክ ተማዛባ ልባሃል ናጋጓሓት ዋዒልካ ከይትናገር ለአብ ልዕሊ ተማዛባ ለህምዚና እሳኮት ማሪ ልባሃል ቅኔም ጽዮም ልገብሩ ወለው ካይዳ አንህና ንቅበለይ ህዝብ እንደርታ أمريتو أبعدو تماري لمسلكو قالس كلو جهايادو حاشوالا ولو يتروا نيرو حزقن بسم تمازابل تلا قبرو أبلع لي حزب اندرتا أبلع لي حزب مقالا إيكونومي وسيخو شقرات تقاديدو ود مقالي يكون ود اندرتا أبعدو دانينو الكنبر بخالقات سبات لكوحات لكايد لا كايدا استابتا قوري حاشن عنو لنا تقراو نتخص بتعمل تبلاشي والله خمودات قلت كنقركا أنجو قال عبد الخاسين كان خدا أدعمر خدي حج اللي جيفتك تقولوا وزر زتوا لهم في ميديا الصغير كل جيفتوا لها مستناقر لطي أعتقد أنا ممكن جيفت وريد إني فلت أنا بعلهم جيفتنا لأنكم طلعوا سكنا وريك زحز مسلا زحز مسلا نجمع على سين كان خد أبت عارف ما شيء متوقع ولا لا متوقع بتهم حواتنا أقرم تقرص أنا بتسوق وسط قلد لهم تأجيبهم قلت كنا قاسين حملنا عننا سيز حملنا سيسريك حتى كلنا أنا العاقي من ما يزارو كيستري أي تنكف يا أنا مثل السخيلة بلا تدمير أنا هم حبشة مخاني لو على الإله مثل السخيلة حملها ما تقول لا زابير نحكي مالت تا كارت جراوند نتحدي رخاص عصرت أوروبا كندا أمريكا أتكم من عاقا من مخاي خونن تقولوا خال عاو خلص تجراي ري ولا لا يا بقى لا ما تحد تدني كاجل حبشة قالك تلنا واي مثل السخي حبشة مخاني أي تغير يا زوجي مثل السخي هماخي هم اللي هماخي لولو تجمع حبشة اللي تللي ولا حبشة عندك تاي تمال الخير خي فسال الخير خل عدس حزك تورا زديو تاي مطيب محسن العرب وقع مقيار ولا أخذ جوز وقع مقيار بس جوزي في تلفي الزارب أنا لكلهم يلزاروا مع خاطر حاجة يكون اسمه تقرأ تقارين أنا أرخب باندي راح يسمونا تشفرخم تموتوا لجيفتك تولجن تا تقرأ تشتوا ريمو برسما بوتا أحيزا عداي تدرادري إرتاوي عداي تدرادري أنا بس أكزار بيدل ليشين قال الله تخليني أسوت تخوني إكزابين ريمو قليل كوي بتيك توك ما عندهم نايتاتي مسمر رجيس أب عداي للدرادر كوي ناتي دامها ميجر خطرقو ناتي تترقو معها وين بجوركا ترتكادي تقول يا عقل يا إيموتشا إشي بقى عارفين بقى إيموتشا صنع بقول لسه تاير بالي هون الخاء بيت أبالس بتي سلخة ليه هون نجرس هذا سلكي يكون نواي تاير باليش نواي تيك توك يتصفى ليش تخليه بقى جست تايدي وطيا همزيلا قال قالوا لا قال يلي يا اخي نعو ايد اللي جست باي سكتيوا درو نو ايضا قايتولني تاي حدث تناجرنا انك دبرن جست يغرمك از نغير يغرمك انا نورمالي منم تمودي واي